وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال. إن شاء الله تعالى درسك وحنك بالله بين آيات ده بغل لباتن إياكو إلى آيات ده بغل أفرتن إياكو إن شاء الله تعالى وسورة آل عمران. دعوه ينكر لعين نبي الله محمد عليه الصلاة والسلام دعوه كم ذا وضغى الذي أحده متك يلينو صبان دقين سائن أغوح قادنه صبرك إيا التقوى إيا إسكو الدوبنانتا سيدا أغوفي عينهين خلافك لبا تدو ليهي الله أحليهي واذكر كشاكا واذكرت وتقديرت وتقديرت قرآنك وقرآنك كمدهين إذ وقت كشاكا غدوتا أتكك الله دي من أهلك ريرك أتكك الله دي تبوئ حالا الديار قرينيسو أما كالدجينيس المؤمنين مؤمنينتا مقاعدة صلقية الدجينيسو للقتال الدقال كدرتين الدجينيسو والله الله سبحانه وتعالى سميع كمغلوه تدكو وحيكوها الله عليهم النية ودنكو أقوه يوهو الله سبحانه وتعالى غزوة أحد غزوة بدر وحي لعضي سنت كلا بعده هجردة تضبية طبنك بشهر رمضان بدر نوامل لحدهات كاسو مكية مدينة ودحيسة غزوة أحد نوحي لعضي سنت كيسة دحاده هجردة بشا شوال وحال ليس صاد الفريسي اللبية طبنك بشا شوال سدحية طبنك أفر شانية طبنك بمركة لعضي دقال فالكا سكر لعضي marka waxa ay ahayd gaalada way duuleen iyagu xoog badan oo inay badar ka soo artaan doonayo ila 100 faras bay wataan waa hogaysan yihiin waa 3000 oo nin qolada mushrikiinta ah marka waxay soo dageen toga weyn oo madiina ka dilaaca oo xagga bariga u dilaaca oo u xudna dhinaca kamara galbeedka ama dhinaca waqooyiga kamara markoodu ka soo dhex dageen marka halkaas soo dageen nabigu fikrad bu soo jeedi maxay miyey laabaan la yiri liman ansaarti kamida oo munaafiq abd allah ibn wayn saloola kamid yahay waxay ilaahdeen halkaan iska joognayay naan bixin hadii ay meesha joogaan inoo soo dhawaan waayaan in waxa weeye waa xabsi xun bay ku jiraan haday inoo soo galaana raguna uu muujahayno uu ka hortagi haweenka iyo caruurtuna dhagaxay kala daali haday noqdaana way hoogeen oo xaybay ku hoogeen oo waxay ku xalaaleeyeen anaga markii nalo soo galo waan iska celinaa laakiin markaan dibadda u baxno waa nalaga adkaadaa bay qaar kood yiraahdeen qaarna waxaan yahay rasuulullah kilaabtan meesha soo fadhiisatay ayda ah aynu meesha ka baxno waa maalintii arbacadii markay soo fadhiisanay khamiisii buu nabigu talada galaya marka nabigu fikraddi ahayd buu qaatay in la baxo laakiin nabiga waxaa la qabanay markii hore in la iska joogo markuu dareysi qaato uu qaatay saxaabadii ah nabiga waynu kalifnay nabigu ay iska joogno wuxuu mar hadii hubka la qaato in la dhiga suuragal ma aha maalintii khamiisii saasaa lagu bariyey jumcadii weeye marka nabigu waadka lahday leeyahay markii salaadii jumca la tukaday buu nabigu colkii bixiyey marka kalahadanu macnaheedu way ka dhigan tahay waqti hore yaa tagtay bay ka dhigan tahay kalahadii aroorta ahayd maaha qolyaa waxay u daliishadeen jumcada markii la tukaday buu nabigu ka lahay qabla duhur baa jumcada la tukan karaa maaha sidaa yacni waadka lahday macnaheedu waxa weeye gurigiisu ka kalahayo magaaladu ku dhex kalahayo markaasaa markii jumcada la tukaday yuu nabigu diyaar gareeyey marka buurta uxud dhinaceedan xagga bidixda ayay ka fadhiisteen saxaabadu duurtay dhinaca saareen niman rumaadahoo dhowr iyo kontonana karin yaroo meeshaa ku yaallo yidhi yaa nalooga soo dhicinay meeshaas naga fadhiista rumaadaas marka waa kuwa fashilmi doona weeye macnaha arrin xumo darteed fulaynimo maaha arrin xumo darteed bay la fashilmi doonaan marka qaswatu uxud sidaasay ahayd maalintii jumcadii buu dagaal ku bilowday sidaasay noqotay markii hore waxoogay marka jub'a gaadhay saxaabada laakiin markii dambe iyaga adkaaday ilmata qurada ansaarta waxaa ka dhimatay 70 nin muhaajiriintana 4 nin baa ka dhimatay ruyooyin horo nabigu arkay oo wuxuu arkay loo la gowracayo wuu arkay wan uu dusha ka foolayna wuu arkay nabigu calayhi salaatu wasalaam seeftiisa oo wax yari daabkeeda ka jabayna wuu arkay gacantiisa oo diri adag u geliyana wuu arkay marka gacantii diri adag u geliyay wuxuu ku fasiray madiino oo nabadgelaysa iyo ku fasiray nabigu wankii uu dusha ka foolayna nin daaquud ah oo la yidhaahdo dalxa bin cusmaan baa la dili doonaa nabiga hortiisa lagu dili doonaa loodii la gowracayana wuxuu ku fasiray nabigu saxaabadu qayb weyna dhimanayso baashiisii oo jabtay seeftiisa wax yar ka jabay wuxuu nabigu ku fasiray
نن قرابتي سو دمن دون حمز النقدي انت بس سيده دبل كفسر سو نقد بك غزوه تحد سداس اهل وذكر كشكه با لي ددك اوغخ بسو اد وقت قدوت اد ككل هدي من اهل كرهر كاد اد ككل هدي غرو عايشات بو ككل هي مرتي جمعه لا تكذب دي ني دبد لو بحي هذا ماشي وحد مغالده وي با غاداي وي دافتي دين ابي كدافتي لكن بريغا وي شغون اد غرو تبوي وحاله اد ديار غرينيسو أما أدجينيسون تبوي أو حالة دجين ولا إلهها إسكت بفيدنا ولا إله ديار جراو تبوي أديارين يسوع دجين يسوع المؤمنين المؤمنين تما قاعدة صلديو قاركون بس أقل فما دو هل كأقل أصيد أصفق أو قال نبغو هبد قال بو هبيين للقتال لأجل القتال دجار كدرتي والله الله نسمع ومغلعين عليم وان أجهي واحد ديار جراو بايو لبعت هذا قالوا دو إليه ما دين يدل ما كايو حاصلن الله ما كور قبا إذ وقت بيئة إذ وقت قاس مركا همد أي أقصدي طائفتان اللي بقبيله أو منكم يدين فيني كمدى اللي بقوله أن تفشل إني فولي يوبه والله الله سبحانه وتعالى وليهما ما ملوه دويه وقرقاده هو دويه فولي نمدي أي دمعان إني كل قاقان الله بأولي قوده ما ينفشل منه واسون نغدي وعلى الله الله سبحانه وتعالى فليتوكلها تلسارتان المؤمنون المؤمنون تلسارتان intay fuulayoob ilaahayeen labada qol waxay ahaayeen kun buu ahaa ciidanka uu nabigu la baxay qoladu saddex kun weeye marka abdullah ibn ibn salula oo markii hore ku taliyay yeynaan bixin oo nabigu taladiisii uu ka leexday baa uu xanaaqayna wuxuu ahaa boqor abu ahaa marka nimankaas uu taladooda yeelay ana waadiyi markii meeshii la yimid oo meeshii la yimid buu qolkii saddex meelood oo meel la baxay 300 nin buu la goostay labada qol marka wuxuu ogaay argagax ku dhacay hammi labada qolo waxa weeye reer banu salama jaabir bin abdullah qoladoodi oo reer khazraja iyo reer banu haris oo reer awsa oy ah waxay damceen inay fulayoobaan bay damceen marka hamiga waxa la yiraa waxa uu horeeyo ruuxa qalbigiisa ku soo dhaca khaadir baa la yiraa duu si yar xogaysto waxa la yiraa hadithu naf duu si yar xogaysto waxa la yiraa ham inta haduu dhaafay waa azm azmiga ficilku baa ku xil marka way hamiyeen لكن الله سبحانه وتعالى وأجر جاري وين وكما إن تجسديه ويدقال في وسره قال عليه إذا وقت بيا هيد وقت قاس أتكلم الله ذي همد أي أقصين أما الضونين ضائفتان اللي بقوله أما اللي بقوله حوض أو منكم يدين في ذكام إذا هيبنوا سلامة ير هيبنوا حارس بيا هاين أن تفشل إني فليوبا على هوا كذا يا بكرة المنافق عبد الله بن يوسف الله عرفي قبل الجوستي قال حتى المنافقين هم بارعي ما نفتين ودي لنا بينه يعروتنا ما كاسال يد ورين النبي قال لا دغالن انه كاد دغالن وراعن لو نعلم قتال لا تبعناه وين حتى دغال اغنا ويد راعل وحنا دغالن ورور وينتا يا دغالن بوليين والله الله باوليهما كالميهودا الله با وغرغاريو وحا وي ما ان فلينمدي كوما سي سكنن درب وي سو نقدن ما دقاقن وي هميين كليا وكذا جابر بن عبد الله إليه آياتنا إني نقول سود دكتو إني نقول سود دكتو ما تشعلي إني نقول سود دكتو أنت علي محايا لو الله وليهما الله بقى أقرقاري قعن قبتي همي دي قلبي قوضة كسور دعي كمسعنيني دقال كده وحكا قالي وعلى الله الله سبحانه وتعالى فليتوكلها تلسى أرتان المؤمنون المؤمنون بركي دباتها كسور فولي لتا أمر دباتها أركان الله تلسى أرتان وحاولي تلسى أرتكم معها إن أسبابتي فرها لك قاضي سوى أسباب في كبو دجرت الله تعالى ساره هبكي بالله يا ولا ديار قروبي إلا الدقالة للدونية هدنا الله بالله تعالى سارني ولقد نصركم الله ألا وائدين قرقاري ببدر بدر ميشا ليلا ألا وائدين قرقاري والحال أنتم إذن كنا أدلة الضعيفة هيدين أدلة واد ليسين هيدين ماها واديار هيدين وهي قليل بعضها صدح بقالي دورية طبعا فاتقوا الله ألا كبقى ألا كأمر غاتا لعلكم تشكرون سيادو شكري دان أم هادسان معنى تقوى الله والله هادية وحوية واد اسكو شكري إذن كلفتي لا اسم هادين يوي هداد الله كمغدان وحول بإسكا علي بركب بدر قضية هذا لغا شاكين يا بدر معها لكن دحتال بالله قد قي ومعنى وحوية بدر بمركات الله تلسارنتين وكاد أتكاتين لهذا أنه تلسارتين وي معنى بدر بواكاد تلسارتين كنن إذن كن صدح بقول يا نوري طبعا أتكا أتكا تيانا دوحول بكوصة ميسانة تدباتا لديلي تدباتا لقفاشي حولو هذي ودونو للسو وريد هوب كودي مركب بدر بسيدا سيهدن قرقار الله سيدا كوها شيري هدن قرقار كي ألي وإذين شوغايا الله كبقى وصيدا سيالا لي ولقد نصركم الله
الله ودين قرقاري ببدر بدر وارميل مكية مدينة لحيسا مركا وعيل بيهاي وانتم يدون كنا أذلة أذلي ضعيفة هيدين وتريّر هيدين دل لبادة هيدين ماها مساكينة وتريّر هيدين وين فاتقوا الله الله كبقى لعلكم تشكرون سيئة دي شكر دان وخير ولتما دان هذا شكر دان معنى وحاوي شكرك وحاكم دا إن الله لقد تلقاته والله تقواضه شكرك يكمتاه إذ وقت بيئه إذ وقت قاسي إذ تبتيهر إلا سعطان تقول أد كتر النبي للمؤمنين مؤمنين تا ألن يكفيكم ميانو إذن كف الليل إذن كافينين أن يمدكم إنو إذن بيريه أما إذن سياديه ربكم ربكين بثلاثة آلاف صدح كن أو من الملائكة إنو إذن كسياديه منزلين حال لسود الجنة يو الله سود الجنة بلا ويكف لنتا ويكف لنتا إن تصبروا مركادات سمرتان أو تتقوا ربك بغدان أو يأتوكم أي إذين جمادان من فورهم ساعدان لتشوغم هذا أكنا ساعدان وقت كان لتشوغم أو إذين جمادين من فورهم دق دقان يمددكم الله يمددكم ربكم ربكم وحبكم زيادة بخمسة آلاف شنكن ومن الملائكة ملائكة مصومين على ميسان وهو يميان إذن كف اللهم بمؤمنين الله ينبغ كيري صدح كن هديل إذن كسو كرديو سو إذن كبف الله ها هداد ديار جرودان إله وحيد كسو كردين شن كن بو إذن كسو كردين مركب وحال لي قل يا علماء غاربة وحيد ماشن بدر ويو دقال ملائك التمر بدر باتشرا ليل وين الدقال انتي مركب ماشن هو بدر باليري ببدر ولغد نصركم ببدر تلاحي لنا ما أها مركب سداسة ملائك تانو بدر وحي أهيد كن بي أهيد بألف ملائكة مدفينة سوسا ما هي كم بي أهيد بدر ماشن وحالي شن كم بي لقارسي مالك ماشن ملائكة ما إيمانين بالي وحوي شرد بي كحر لأن ملائكة اعتمادنا إن تصبروا وتتقوا بالي مالك صبر كيبا وحوغي رادة وكمر لك ليا عيو نبقى ميل إلا الله وقردك آغاي وكسحابي قولي نبقى وحانكي ورنك كوهو بنايا آديابي سو هريريه سو ورنك كرد عيو ومالك دنبال لقى شبية إليقى لقى شبية وشيقى لقى دخري marka sabirkiiba la way malaa'ig ma iman marka hore waxa loo balan qaaday 3000 inay timaado markii dambana inay 5000 timaado laakiin culimadu waxay leeyihiin ma imanina wala balan qaado shartigiiba la way qoliyaha waa badar la waxay u jeedaan markii hore 1000 baa loo balan qaaday hadana 3000 hadana 5000 marka badar ma ahaa uxud weeyaan id waqti taqulu aadu tiriba ayay waqtigaasi lil mu'minina mu'mininta ألم يكفيكم ميانو إذن كافين إنو إذن كف الليل أن يمدكم إنو إذن كقر مدو إذن كسيادي ربكم ربكين بثلاثة آلاف صدح كن من الملائكة منزلين لسود جنين الله سبحانه وتعالى بلا ويكف لنتايون صدح كن ويكف لنتاي ولبدا قال إنه قال الله مرة بيه وحوي قلب قودة لقودة جن لها ونصر ويا نصر يتصالوها الله الله عليه مركة إن تصبروا حداد صبرتان او ادكيستان وتتقوا ربكم ربكم كبغدان وضعادي يتوحيدك كو ادكاتان او تلسارتان او يأتوكم اي اذين يمادين علكي قالدي من فورهم ساعدان لجوغو وقت قال لجوغو اي هذا اكنا الفور اسلاهان وادكدك مالك هذا من فورهم جهادا اي هدك اي يمادين اما من فورهم ساع وقت قال لجوغو يمادين هذا اكنا يمددكم الله وحو اذن كو زيادين او اذن كو صابيرين يمددكم ربكم ربكم وحو اذن كو زيادين بخمسة آلاف شنكن ومن الملائكة مصومين على ميسان بلك بحيكو على ميسانين لهذه البالين فرس جير جيرن بيوتين فرد جير جيرن واح فرس قولدا صحابة واحي ودتا هل فرس مقداد أولي هاي فرس كامر كميدة بكاءها بلك فرده نوع بيكو يماد بالين وحانيق بين بالين عمامة عدعد ملك جبريل مياني ملك جبريل عمامة مدوب قبيه زبير بن عوام با يا عمامة مدوب قبي مركز سداس ويمد بالين مركز هاي ماداني لما هنا أرك صحابة مالتها أحد ملائكة لما أرك ومسود دقين بالين مركا ملائكة علامة داسله كي بدر نوايا هاي ملائكة علامة داله لكن ميسان واحاوي وأحد ويان سيدا علماء أبدينهين أحدنا ملائكة هم إيمانين والله بلان قاضي شر دقي كحدنا بألا وصبر كبا ما شكتكي الله حليه وما جعله الله وما جعله إمدادك ألا ميال ضميرك جعله مددك وكنا قنايا زياد تاس ألا كما يلين إلا بشرى بشارين موي لكم إذن كيدين بشارين أيو مركاد مدد كا أردتان أد بشارة أد كل بشارة سنة إسان إنا إذن كو قرقار سمي إسان
إيوه ولتطمئن إني حسش قلوبكم قلبي يالكين حسل به بالمدد مدد كاو قلبي ينكو حسله ومركات ملايكتو إذن لتشوك تأركتان إذن كابو رد قالك كتقلب على ليه ومن نصر قرقاركم معها إلا من عند الله ألا حقي سموياني اللي هي العزيز غالبها الحكيم فالثنا معناه وحلو قدش إذا ملايكت هدين لك كانوا قرقاركم ملايكتكم أحد نول قرقارك الله با سيدي سيدين سيني يا ملايكتو وحي كدق انتهي إن قلبي إنه حصلوا دقاتان إن أدوه الهيستان وقرمت هيستان إسلام كان أي تصالة ونقطة بشارة ونقطة إن هذا كان إسان غير بنو إسرائيل مركي صندوقي تابوتكي مركي لو كان تابوتك وحي استعمالي تيرين مركي تابوتك أي وطان إن يقولي سنة يام بيو استعمالي تيرين مركي سيدي وكلم ملايك تسيادة دل لدكو سيادين أيان إن قلبي إنه حصلوا بشارة أيدي نقطة إن أقوشه الإسان لكن قرقار مركي نقطة ملايكتكم أحد نول الله بأيدي سيني وما جعله مددك ألا كميل إلا بصرا بشارين لكم لدين بشارين وإن قوه ليسان لدين كم بشارين يولي تضمئن إنا حسشو قلوبكم قلبين به بالمدد وعصود إذن كبعضه لكن صدا هاهاتي ومن نصر قرقاركم ماها إلا من عند الله ألا حقي سموي ألا العزيز غالبها الحكيم فلسنا ألا عزيز أيدين هلين فعل له ذلك ألا محسدا أيالي محال إذن كبا لنقاذي نصرنا محل يدين كوبا لنقاذي مددك محادة قالك اللي يدين كوبا واجبي ليقضع إنو ترتره ألاك دبر قوي نرفا قيب ومن الذين كوي كمدا كفروا قالوا بي أو يكبتهم أمرق مرقيو أول بهاريو وفينقلبوا أي قدومان خايبين يقوهوغن وحقوا لهين الله قرقارك وحيدو كوبا لنقاذي إن قيب قال هذا كمده لمتو قيبين أول بهاري لنقضان ويقضوا ليسن ومن الأريان يمد لقبتين يمد نغضي إن عقاه واحدة ديان قل يها هو بدر له قصدنا هو بدر له ليقضع ضرفا من الذين يتاس بي يعني ليهم بدر بي لعضي نبات هذا الحوق لي لكن مركن دب الله فطور قيب وين بالغ الله قل يدي أحد الله سبحانه وتعالى محود دقال كإذن كو واجبيي محال إذن كو قرمني ليقضع إنو ألق قويه دبر قويه ويكشره ضرفا قيب ومن الذين كوي كميدة كفروا قالوا أو يكبتهم ويكبتهم أول بهارسي يؤد ليو أو فينقلبوا أي قدومان خائبين يقولون أي قدومان قول أن وذنين مركز جهات كميشة قصده حالي نقصه عرضيي الله سبحانه وتعالى هوشي آد غوانا يسوح إليه وإلا أتكيست الله سبر الله تعالى سارتا أن لغو حساب تامين ترئي حوق يهب أن لغو حساب تامينه الله لا يسكوها لا يلغو حساب تما مركا ولا قولي سنة يول لكن هدي حوق يلغو حساب تما فره دي مالين تحنين بأول مالين تحنين يك أفر بناين وحبنا ويتر ويتر ويدو مركي هرا واكا مركي هرا انت سيكا دي سالة الله دعاي خوبك الله قاتي مركي هرا يركا لعقان مركي دمالي سورو قال علي الله وحوليه ليس لك ليس لك كوما سبنا نبي محمد من الأمر ما ملك حديث الشيء إن يرين كاما سبنا وحاوية أو يتوب أمو توبك أقبله عليهم كتوبة أقبله أو يعذبهم وعذابه بحايا لفينهم ظالمون ويان ليس لك من الأمر شيء ورحتال وحيك لنحق شيء ليقضع إنو دبر قوي طرفا من الذين أو يكبتهم أو يتوب عليهم وكتوبة أقبله إصوم مسلمان أو يعذبهم أما بأو عذابه إلا هو الظالمين مركا ليس لك من الأمر شيء نبي الله محمد عليه الصلاة والسلام مركي نيكي لورين ترى عقبة بن أبي وقاص سعد بن أبي وقاص ولالكي ونبي قد بشنت النبر كقرد فتي ونوشو أي كرد على بشنت ندليك تي نيكي عمر بن قم أهانا نبي قد أدخري وديكي كد هذا نيو يا نبي قد وحد دمعينو هبارتمو سيدي أقولي سنيان قوم نبي قد سيدان أقالي ديكينا نبي قد وكد أيا مركي أول لو يمدو أبو عبيدة بن الجراح بأوي من أيوه نبي قال كسو بحين أيوه وحباه كتشبي كوفي يدي وقبي كوفي يدي دقال كاهي وحباه كتشبي الكوه كسو بحي الكينا ويكداتين والأسو علي مركي دمي شيخ كالو أبو سعيد الخدري به مالك بن سنان اللي يجيبوا نبي قال ليفي يا كم سنية مركاسو نبي قولي يا هاي سيدي أقول لي سنية قولا نبي قولي سيدان وقالي مركاس قال لي مهري كرتيد مهباري كرتيد بالي أدقو أمر كمليه حكمة با كتشرتا حكمت دو كتير توام حي إلا لدى قالمه إني توبة كينانو مسلمان إني قالوا نقدانو العذاب حكمت دو كتير توام مركا ما هباري كرتيد بالنا بقال قوي ما هباري كرتيد بالنا بقال إنو هبارونا بقال دمعي مركا ليس لك من ما ملك أدوكم مليهي دو لباتدن كو قادي الله باكو قدره وي معنى
adigu malihid baa la yiri maamulka marka habaarka ee dadka in la habaaro waxa ka roon ilaahu soo hanuuni in la yiraa baa ka roon waa xikmad allah soo hanuuni in la yiraa ama allah sharkooda naga qabo sidaas la dhigi ilaahu waxa ku ridi laakin in la yiraa lama rabo allah wuxuu ridi laysa laka kuma sugna min al amri maamulka xadiisa shay u shayna kuma sugno oo waxa weeye ma habaari kartid weeye dul qaada la yiri oo sabir أو يتوب عليهم تهالك هو ريكو حرن تسان ساقني الله سبحانه وتعالى إنه قيب كم إذا دبر قويو مرقيو كول بهاريو أو يتوب عليهم أما يتوب كينانو الله بتوبة وافجيو مسلمان تدكا النبيقو هباري ربا مركا قار فربدانو عيدا كبنا يام إسلام كسوة دقلي خالد بن وليد بالله صعدا خالد بن وليد سيف الله المسلول كدبر شبين إيه فردها حقا كارن كسور دعيا وخالد بن وليد وي هذا نو مسلمي دونا أحد دبدا يدبو مسلمي دوناوي marka aw iyo tuuba calim allah ka tuuba aqbali haduu doono ilaa ma tuubada waafajin ma habaari kartid aw yaadibum ama wuu baadabi haday tuuba keenay waayaan maxay yale faynum zalimuna wayaan walillahi allah waxa usugnaaday ma fi samawaati samada waxa ku sugan tasarrufkeeda wama fil ardi ardada waxa ku sugan yaghfiru wuu u dhaafaa liman yashaa qofku doono wuu yaadibu wuu cadaaba man yashaa qofku doonana inuu cadaaba u doonana wuu cadaaba wallahu allah subhanahu wa ta'ala غفور كردافة ويرحيم الحريصة أو عدك سوء قال هذي توبكنا ولا قابلي معناه وحلوش إذا ولا ما في وما في الأرض الله سمد يا أرض هذا تصرف يبقى وحن كاني الله بعيدك واجبي يدقالك الله بعيدين جرجارية مرك إلهها تلسار تسمد يا أرض هذا إسكالي إسكالي كل يبقى وحترية مرك الله سبحانه وتعالى عدو دونه إسجد أودم بدافع إسلام كسوء وافجيه توبكنا كوافجية عدو دوننا إسجد عذابه وأن وافجيني ولله الله وحا كسغن هذه ما في السماوات سمد وحا كسغن وما في الارض ارض وحا كسغن يغفر الله ودافا لمن يشاء وقفك دون ان يغفره انه ودافه ويعذبه عذاب من يشاء وقفك دون ان يعذبه انه عذابه والله الله سبحانه وتعالى غفور كداف ويرحم من حريسته يا ايها الذين امنوا مؤمنين تي لا تاكلوها عننا الربا ربضها عننا أضعافا لاب لاب بدن هاو عننا مضاعفة ونسي لاب لابي واتقوا الله ألا كبقوا الربادة إسكدايا لعلكم تفلحون سي أدقوا ليستان مناسبة ميشن دقال كالنحديسة الربادة اللغوشة يقول وحا ليني دور معنى يوبي تلمام يسايو قال دي ليدي بدانا يا صاحب هكاد لغننا هدات ربا كرد قطاد وربادون تين قال دي بالله معملون إسان صاحب إسان يقى الربادة عنه كواسا لمن نقون إسان midda kale waa kala is amray dagaalka kharash badan ba ku baxaya marka waa kala yidhi dagaalka xoolo iyo kharash ku bixiyo waa kala yidhi marka waxa laga yaba dadka qaar kood inay yiraahdeen si alla siday wax ku helayaan inay faadiyaan oo xataa riba baa noqotee inay maal fara badan oo jihaadka ay ku bixiyaan inay oo inuu jihaadku u xalaalaynay inay la noqoto laga yaba marka waa la idin ka raba kharash laakiin riba ma cuni kartaan way waxa raamay isticmaali kartaan way marka adcaafan mudhaafanta macnaheedu waxa weeye ee markii deynta la siiyo intaas abdul saar ku ah waqtigi markuu gaaro haduu bixin kari waayo intaas haddana lagu sii laabay haddana sanadka dambe intii baa lagu sii laabay dana bisha dambe intii waa mudhaafada waa sida la sii laab laabay la sii laab laabay la sii laab laab oo bilba bisha ka dambeysa la sii laabay way yaa ayuha alladina amanu dadka mu'mininta ah laa taakuluha unina arriba ribadaha unina waqii waa mid kaliye ee allah subhanahu wa ta'ala dagaal ogeysii way ribad waad garanaysa faadanu bi harbin min allah balay iyada kaliyad waxa loo soo qaatay xaraama badan ba jireen ribada Allah dagaal buu ilaamiyay cidii riba cuntay in dagaal lagu qaadayo adcaaf laab laabha cunin mudhaafatan la sii laab laabay oo waqtiba waqti ka dambeysa la laabay wattaqullaaha alla ka baqo ribadii xaaraamti iska daaya lacallakum tuflixuuna si aad u guuleysataan wattaqun naara naar ka baqa gaashaan ka samaysa waya naarta allatii naartii u cidda loo diyaar gareeyay lilkaafiriina gaalada war naar iska jira naar maxaa lagaga baqayaa waxa weeye taqwada allah lagaga baqayaa yaa lagaga gaashaan way markay xumaanta la iska daayo khayrkana la yimaado taqwadu waa sidaa way imtithalul awamir wa tinabun nawahi wa taqunnaara naar iska ilaaliyo gaashaan ka sameysta allati naarti u cidda loo sameeyay ama loo diyaariyay lil kaafirina gaalada wa adeecullah allah adeeca fil faraa'id faraa'isha allah ku adeeca war rasuulkana adeeca fi sunan ku adeeca لعلكم ترحمون سيلي دين كن حريصين مركا الله أولا أدعوه رسولك أولا أدعي الله أولا أدعوه إسلامي دون لكن علماء السال سيكوك لقيدين وحي لهدين أدعو الله في الفرائض إلى فرائش النبي قال وكاني مويان وحا الفر اللي يلي الله سننتس النبي قال كذيي عليه الصلاة والسلام
أضيع الله الله أضيع في الفرائض والرسول الرسول كان أضيع في السنن لعلكم ترحمون سلي إن كنا حريص إلا أن حريص الساسة لقوه لياي وصارعوا أدق دقا إلى مغفرة دم بالله في أدق دقا من ربكم ربك إن كأهاتي إيا وجنة جنة عرضها بلد كيغو السماوات كالسماوات وكليها السماد وكلي والأرض أرضد وكليها تاسو عد اللو ديار قريي للمتقين كو الله هذا كبغا مغفرة أو أردالي مغفرة حقية الله أسباب هذا السماية اللي قليها مغفرة أدق دق مركة اللي قليها إيا جنة أدق دق وحاد مغفرة جنة كلها أدق دق أولا توحيد ككب اللو مساجد ككوختين مركة توحيد ككسوب باللو كايما صاحرة إسلام ككسر لحرون أهل مساجدك أهل الضاعة أهل إيمانك أهل قرآنك كوا الله حرا جنة بعد هستة أمركا تبنف كوا وحا أسباب تيسي الله إماذا لليه سارع عدا لليه هنا عقها وحكدا يلا ما لها يعني درب الله إماذا لليه مركي أمرك اللي دي سيابه رأي وقال لليه أرد الله ما لها وي هذا قف كان مسجد كسوق قال ودق دق بكتر هذا مسجد كنا وفرنا ودق دق ودق دق سنيه سارع ودق دق إلى مغفرة دم بالداف ودق دق وأسباب تيسي وحلى شيء من ربكم كأهاتي وجنة جنة ودق دق عرضها بلد كيدو السماوات السماد وكالويها وحوي وجه أداة التشبيه بلغقوي ووحي إلهي تشبيه بليغة قولة بلاغدو والأرض أرضده وياه تاسو عد اللودي يارقريي للمتقين كوا الله هذا كبقى بركا وحوي سمادي أرضده والله إسكود دواقبتاي بي جنة دولئتاي بلد كيدو دير كيدو المحاضم للمركب بلد كيدو مركو انتها النقضة دير كيدو محاكولتاي مركا جنة دي هادا وي سميسنتها وي جفتاوي قال هذا معتزلة دي هو حيد هذين مر هذا أن هذا الله بهنين وعدنا لقول عقابهن عذاب في جنة دين عدنا لقول رحمدينين دي وحب الله ما بهن وبلاش بيه سمين تهذا ما سمين تنيرهن مرك الله أوقح كله حكومة كذب بسمين دون بيدان معتزلة دي وخطر وين مرك واحد سوى فكرة حوية يعني جنة دي النارتي ألا ويجي تاب وأنا أبير مؤمنين هذا بيرتي وقتال بيرتو هذا بقتال مرك جنة العلماء قارو حيلين حق السماء دي شرتاء مرك واحد قال يا بنت نقولك كبر الله بتو لولك أنت يكبر الله بتو إن السماد كوفو جاني صور حقا كروك على وممكن بتبلت له حلال يها لولك ما حشر كل لولك أنو كدعي بريك دحو كبر الله من ما حشر كل يلا ليه هاي برك ميل جيس في جهنم والله تلاقى على ليه هاي بدنا وحاله شجع ميلها بدو يهني إن النار تهاي أو النار نكون يسوع برك هو حيوي أكتئ ملها مره دي لولك الله يسكو حساب تمايو ميل الله تلاقى يه إني بده حقك شيء وقش يسوع وممكن ووحصورة جلوه جنة دين بدأ حاجة سكب الله بتو وإذا إله هو ده سير لسنتهاي إلى وح وين الله عليه سبحانه وتعالى الذين كوا ويا متقين الدين الدونان وخبر للمتدين محذوف بالغدر هم متقين الذين كوا الدين لقى سفيان وله الكرا الذين كوا ويا متقين ينفقون بحية حول هذا في السراء وقت غفر حدا والضراء وقت غدبات هذا والكاذمين كوا اللي قوي الغيظ عدد اللقاء ومرك عرقبت عرضوا ذا قرسن كرا والعافين كوا سامحوا عن الناس الذات سامح لما يده قفك هدانو وحبي يلي كلين روحا كأر قدن كري سامح معها وينو وحي سلين كرا وكأر قدن كرا مركاسي سامح نغن هديك لو سبرتا ومرك وابعين قبتا مركا هدان روحي وحكو يلا أدو وحبي يلي كريني سامح السامح ذا وعلقب وحجر أمان إيو حوي مدة أجري قال لقيه لياي وأين أدوش يفلين كرتا دم هذا الناس كسام حدوه والله الله سبحانه وتعالى يحب المحسنين السما فلياش وجعليه السما فلياش واقوة قوة هنتدوا ضبحية وقت كسر في السر والضر معناه ذو حوي ما لين يهبين بين بحيان مركي اللي بشري مركي اللي في برواقة شرتين بحيان يعني وكل ميدان دينا وقت كسر فرصته لام بحيان واقوة محسنين تو واقوة على ضوض اللقاء محسنين تو واقوة دتك إسكسها محوي وتقدر إسكسها معها مرك قف كفي عن إيه وناسن هذو حكوب يسامح هذه سوا كيد بكوي هايو ولالك كم عاد مكتوب مدلوا بقى سوسة نقول إنسان كحن سامح هذه سنة شرفت هذا تكيل عشان إنسان لكن وينه وحيلي كرتوي مرك يسامح نقول هذيك القف حن ولا إيمة هذو كجو حبيه أو لجها ريا حماتة لجها كان يستنك على قلوب فنا إلى المسامح يا كاوي الذين كوا يمتقين ينفقون بحية حاله هذا في السر راي مفعولك وكاد وانيه وقتك فرحدا والضراء وقتك دباتدا والكاذبين كوا اللي قوي الغيظ عدده والعافين كوا السامحوي عن الناس الددكة والله الله يحب المحسنين محسنين تجعليها محسنين توا متقين تكسفوا بصفة يدا أول والذين كوا إذا فعلوا فاحشة هداد ماشي هرر راعي سوا الصورة قال
هذا هو الذين مبتدك دكت أولئك هذا الدنباء آيات الدنباء خبر دكتنا واسورة قال هذا أين سيدة الدنباء خبر دكتنا مركا والذين كوا إذا فعلوا مركا يسميان فاحشة دنب وين أو أمس دلمون أنفسهم نفطوا أي ظلميان ذكروا الله الله حسا وفاستغفروا كغفران دلبا لذنوبهم دنب قد غفران دلبا ومن أحد كيبا يغفروا الذنوب ذنوب تدا فإلا الله ألم ويان انتها سواد حتال معناها وحي كدغنتي وحي اوغيهين الما يحكي دبي دافا انانو جيرين او ولم يسروا ان دائمين وكو ادكايسنين على ما فعلوا وحي سمايين والحال يغن يعلمون اي اوغيهين حمانتا اي سمايين اي اوغيهين اولئك كو نو عاصي جزاؤهم ابالكود مغفرة دم داف وهي او من ربهم رب قد كاهتي وجنات الى اخره بركا وحي المبتديني والذين سفوين فينا وين سعد عرفني يا شرقي وحبا سو غلاي ومن يغفر الذنوب الى الله معناه هويه ألم يعري الدنب كدافا ثاني وي اوغيين ماركو اي كوتا لغسين ان ألم يوح الدنب كدافا جيرين والذين مؤمنين تا اذا فعلوا مركاي سميان فاحشه الدنب وين او ايغا كغودبسن او ظلموا انفسهم نفطوا الظلمين الدنب ايغا كغارا وين غارو الدنب ايغا كغار يا الدنب غودبسن وا فاحشه الدنب غودبسن وا كفاحشه او دد كلا او غودبيه ذكروا الله الله خصوصتا او فاستغفروا كغفران دلبا لذنوبهم ذنبيالكو ذكا قفران دلبا ومن يغفر الذنوب عدن بغيا دافا إلا الله ألم ويان انتا والا سودح قلي ولم يسروا ذكوه هريكو عطفان تهي ولم يسروا أن دائم كو عطكيسن على ما فعلوا وحي سميين الدنبيا والحالهم يقولون يعلمون أي أقهم ذنبغي سميين أي قرنيا أولئك كو النعاسة جزاؤهم أبالكوذ مغفرة ذنب دافوهي ومن ربهم ربهم قد كاهاتي يو جنات جنوين تجري أي سعاني سو من تحتها هوست هذا من تحت قصورها وأشجارها بيرها جيده هذا هوست هذا ألا نهار وديال خالدين حالي كواريان فيها دحد هذا والنعمة وحاو ناكسن أجر العاملين كوا عمل فلي أجر قودا وناكسن واكوا المخصوص والمتقون واكوا الله هذا كبقوا عاملين تلسيقي واكوا الله هذا كبقوا كوا بالكود مغفرة من ربهم وين وجنات ويتجري أي سعن من تحتها هوست هذا ألا نهار خالدين حالي كواري فيها ونعمة وحاونا أكسن أجر العاملين فلا هذا السفوين كالغوصة وبندقاي دي بودو الحوف بالينات كل نغمي كرتي إنكالي إقبال قليها لما الشيقين هدي أنا لقود نغمين قد خلق ويتكتي من قبلكم هرتين سنن سنوين باتك دعذوين سنن يعني واو شيء عادي وهو مستمر سنن دقن باتك دقن فصيروا صعدة في الأرض للك نحديثة فانظروا ايغا كيف سيدي كان اهاتي عاقبة المكذبين كوا وحبيني عربتو سينغط ايضا وحاوهي وحا لغو قلب قبوتين ايان مركي دير دباتاتو محاينو قو قادة يا محاينو سمينين ليس ويدي يا ليري سيدان وليقيد ويدعي كرتا بل لولكا ومارا لولكا ومارا ظالمين تو بحي كدن بيين مركا قولا داني دين كسو هرجي دايوار ظالمين سيدا سو قلي كدن بيين اذن كان دير دباتاتو waxa way maalin baqool la dhacayse guushana qolada u bay raaci dambe oo alle u hagaatay way macna qad khalad way tagtay min qablikum hurtin sunan wadooyin ba tagay ama dhaqamo ama dhacdooyin ba tagay fasiru su'laba fil ard dulka oo fanduru ee keen fasida ay ahay ka aqibatu mukadibin kuwa beenay ciribtoodu yaani in sidano kale way dhici jirtay baale in qolo mar lagu rogaaleeyo laga adkaado hadana qoladan kale laga adkaado qolo guushaas waliga taasi aan jirta dadka bawreysta lagu leeyay allah wuxuu leeyahay hada القرآن كان لإذين شيئا بيان عدين وي للناس يددك الله عدين يوم وهودا هنو وي إيو موعدة وعد للمتقين القرآن كان لإذين كشاكين غزوة وحدة لإذين صوبان لغا إيو وحيابه الدعي تري إيو انتنو وانيه وحال لإذين عدين يا وحيات كل رغم الله هيدين وحال لإذين ويدا هنونين يا وانا وعد وعلاقم مرمان لسو وعد مركة تاريخها إيو وحيابها دعاه dacdooyinka in dadka looga sheekeyo lagu wacdiyo si ay dadku u ilbaxaan oo ay aragnimo uga qaataan waa mid loo baahan yahay hada kan la idin aqriyay waxyigan iyo waxa la idin sheegay bayaanun cabdayn weeye linaas dadka loo cadeynay wahudan hanu weeye quraanku wa mawcidatu wacdi weeye lil muttaqina kuwa allahooda ka baqa waxa loo leeyahay wacdi buu kuwa allahooda ka baqa ka yahay kuwa kale waa wacdi kuwa kale wayna qaadan kuwana qaatay wala tahinu hadda'ifina ولا تحزنوا هنمرغوننا وانتم بيدكم العلون قوه سراتين ان كنتم مؤمنين مؤمنين هداتين قوه سرياتين شرط ان كنتم مؤمنين انتم العلون دكو خدن يحيى
أما وحوك حلين مؤمنين باتين والبهار كي يضعف كي يسكدافة ولا تعزنوا ذوك حلين هذا مؤمنين تهين هو البهارين هنضعفنا وحوي مركي دي وحوي قبتي هرد عضي ولا دبر شبيه صحابة دي أو وحل لا لا يي وحوي ليسو صور نقضي ولا ضعفوا هبل دميو هبل دميو وحاسا ماشي يمين والبهار ما ماشي يا كيمين حمزة بن عبد المطلب كبدي هنداء هيد هنداء بن عتبة oo adeerkeed iyo aabaheed iyo walaalkeed la dilay maalintii Badr waxa ka beerka ka jeexday Hamza bin Abd al-Muttalib oo beerka calaalisay way liqi kari way marka nabigu wakiilaha ma aaseen hadii ayna gabadhi walaashayd ayna walbahaareen ma aaseen halkaas uu ooli lahaa ku noolaan lahaa yaani isku ooli lahaa waxna ma noqdeen way Allah wuxuu leeyahay marka walaa tahinuu hadhaysina limay walaa tahzanuu hanamrugoonina وأنتم يدك على علونا قوة سراتين إذا كجوش أهلية إن كنتم مؤمنين هداتي مؤمنين دبها هدات نقطة جوش إذا كهلي والبهار كم حماسة كان إن يمسسكم هدو إذا تابتي قرح داوع فقد مسل قوم قوم كوحهراء تابت قرح داوع مثل لما هدي هذا الدوري تدواتا اللي إذا كدي لي يجن أول بعد دوري تدواتا إيو أنت أصلا قب صدي وحول بالجوش معي كل صبر وعي تلك الأيام اللي داولها وبعلم هو كل شيء شوي الحرب سجال الحرب السجال دقالك وكل ردهش وقدم بيننا قلنا الله كحرم بجوش الراعيسا مرك وحوي قف كمومي كي لما تابتان ماها دبعت هذه الله أقرأ وكل عيسى وي إن يمسسكم هدو إذن تابتي قرح داوع داوع وحلو جدا لما شيء داوع وقرحك دبعت هي قرح هدو إذن تابتي فقسم السلق ومقوم كوحا تابتي قرح داوع ما تابتو مثله كانو كلا معلنتي بدر روحي قاني كالهورة وبدكتهينه walla wadi bilowday isku xigta bishii hore waxay ahayd ramadaan bay ahayd 17ka ramadaan bishana waxa weeye waa 15ka shawaal way wa tilka taal ayaamo ee maalmaha ah ee dhacdooyinka ee dagaalada ah nu daawiluha waan wareejineyna baynanaas dadka dhexdiisan wareejineey maalin qoladaas aan loo wareejin guusha maalin qoladaana loo wareejin ugu dambayn laakiin wal aaqibatu lil muttaqin ilibta muttaqin ta ya marka u dambaysay helays tilka taal laga sheekeyay ee dhacdooyin alayaamo ee maalmaha ah alayamu dhacdooyinka looga jeeda maalmaha dagaaladu dhacayaan nudaawiluhu waa wareejina baynanaas dadka dhexdiisa 800 loo wareejiya fa alallahu dhalika marka allah sidaas u yeelay li ya'lama allahu in alla ugaado macna soo saaro cilmi dhuhur alladina ku aamanu mu'minoobay oo mu'minintu ay soo saafi garoobaan oo way taxida uu ka sameeyo minkum xaqiina shuhadaa sharafta shuhadada kuwa shahiidoobay oo xaqiina ka helo والله ألا الله يحب الظالمين الظالمين تعالى مجعله معنى هو حوية وهو الله دقالك إذن كو واجبية مركي هرانا داوع إذن قالي سياد منافقين تي مؤمنين تو كلا سعمان مركي أغانت أقال أغان أيوه أول بوو أغي هاي وأغان أصوات ظاهرين أيوه إلا هو حوية قال ذي منافقين تالا كلمات ما هي بلا وادو كع منافق ما هي بلا لما ده هاي سبب بان لكين أي كو كلمات ما لباتدو مركي واسدا way kala soocayaan muuminiinta waa saafi garoobi munaafiqiinta gooniba u bixin markaas ay muuminiintu wax ka celin kharaan gooniba la soocayaa way fa alallahu dhalika allah sida abu yali dibku idin ku riday li ya'lama allah alla inu ogaado soo daahiriyo alladina ku yaamanu muuminoobay oo munaafiqiinta ka soocmaan oo way taxida uu ka ahaysiyo minkum xaqiina shahadaa kuwa shahadaa uu ka ahaysiyo ay ku sharafoobaan oo kuwa qadhoodu waa guul weyn wallahu allah la yuhibbu maj'ala adh-dhalimina dhalimina maj'ala iyo wali yuma hisa ما شهر يكون عطفاً ليعلم الله الذين آمنوا وليمحص إنه صافي قرأيه الله قال له الذين كوا يؤمنوا مؤمنوا إنه صافي قرأيه محالك صافي قرأيه قولي بقى اللي سيكون سوعيه أما الدم تقول الله ما يرأيه ليمحص إنه صافي قرأيه وصعه الذين كوا يؤمنوا مؤمنوا ويبحق وترتره الكافرين قال له وترتره واحد قال كما شاء الله كان الرباطة قلنا عيساه فإذا ذات كتب الشهادة هي ليسان كين نول نوالو دم بدافي كي كلا نشهيد بو نغنية والله سبحانه وتعالى أعلم وأحكام.